السلام علیکم سنگت، جیویں کہ تہاکوں پتہ ہے، میں تہاݙا بھرا کے جے اکبر، تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ اڄ اساں کھڑے ہیں ملک محبوب احمد صاحب بھٹہ، جیویں کہ تہاکوں پتہ ہے ساݙے سردار ہن، انہاں دی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ اڄ ملویندے پئے ہیں تہاکوں ملک محبوب احمد صاحب بھٹہ نال، انہاں دی اساں بور تھیندی پئی، اتھیں گھرایا کھڑے ہیں۔ تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ السلام علیکم ملک صاحب۔ ہاں، وعلیکم السلام اکبر، کیا حال ہے؟ ٹھیک ہے ملک صاحب؟ ٹھیک ہو، فٹ ہو، طبیعت صحت ٹھیک ہے؟ کرم ہے اللہ پاک دا۔ کیا سچویشن ہے، ݙسیسو عوام کوں؟ سیلاب دے وچ اے سارا باغ ہوندا ہی تاں۔ جی۔ اللہ دا ایسا فضل تے اساں اللہ دے ہر فیصلے دے آمین آہدے۔ اے سارا جیڑھا باغ ہے، او سارا ختم تھی ڳئے۔ اتھاں جیڑھی بور ہے، او ختم تھی ڳئی ہے۔ اے نویں سرے دوں معمولات زندگی اڄ پہلے ݙینہہ دوں ایں 87 والے رقبے تے شروع تھیندی پئی ہے۔ ماشاءاللہ۔ اے چک 87 اچ اساں رقبہ گھدا ہی نواں مل۔ جی۔ تے اتھاں باغ لایا ہی، باغ شاغ ہر شے ختم تھی ڳئی ہے۔ اڄ استاد ساݙے پیرولیا توں بھتریجا ساݙا آیا ٻیٹھے۔ جی۔ ایندے وچ اساں اڄ پہلے ݙینہہ نواں بور دا کم شروع کریندے پئے ہیں۔ انشاءاللہ نالے ایف ایم سی والے وی آئے کھڑن۔ ہاں، فوجی فنڈ ہی والے وی آئے کھڑن، کھاد والے۔ جی۔ تے بیجاں دی ڳالھ کریندے کھڑے ہیں۔ انشاءاللہ نویں سرے توں زندگی، معمولات زندگی شروع تھیندی پئی ہے۔ قاری حضور بھائی صاحب خود آپ تشریف گھن آئن اڄ ولا۔ اے 3 مہینے انہیں سیلاب توں بعد غیر حاضر ہن۔ ملک یعقوب کوں اساں آکھیا، ملک یعقوب ہݨ ذرا نا معمولات زندگی شروع کر۔ اے سارا سسٹم ہݨ شروع تھی ڳئے۔ اڄ انشاءاللہ پہلا ݙینہہ ہے۔ چک 87 زندہ باد۔ تے انشاءاللہ اللہ نے زندگی ݙتی، ہر شے ول ݙے ݙیسی۔ اچھا، اے بور نویں کرویندے پئے، ٻہہ ڳئی اے بور؟ اے بور ٻہہ ڳئی ہے سائیں پاݨی دے وچ۔ جی۔ جیڑھی بور دے وچ آئی اپݨا کیا سݙیندن، او مشین، او ہی وچ کھڑ ڳئی، او نہیں نکلی، او لکھ، 1.5 لکھ دا نقصان تھی ڳئے۔ صحیح۔ انشاءاللہ اللہ سئیں ہر شے ݙے ݙیسی۔ اللہ دے خزانے وچ کوئی کمی کائنی ہے، باغ ہی ولا لڳسن۔ جی۔ انشاءاللہ اے ٻن بݨدا پئے تے اوندے بعد ایندے اتے باغ ولا لیندے پئے۔ ہݨ ملک یعقوب خود جھلیندا نہیں۔ جی۔ او آہدے کاکا ایندے اتے ولا باغ لا۔ جی۔ بس اے جیویں اڳلا کم شروع تھیندا پئے، اڄ اے مکئی دا پہلا ݙینہہ ہے۔ گݙی پوٹھے کڈھیندی ودی ہے۔ نواں کم شروع تھی ڳئے۔ پہلا ݙینہہ ہے، اوندے بعد جیڑھے ویلے سارا کجھ تھی ویسی، ول انشاءاللہ اللہ دے حبیب دا صدقہ، انشاءاللہ ول ہی کھوہ دے بھاراں ہوسن۔ وݙی حیاتی۔ اللہ برکت پیسی، انشاءاللہ اللہ سئیں اپݨے غیب دے خزانے توں ݙیوے، اللہ سئیں کہیں بندے دے رزق والے پاسے ݙیکھݨ دی توفیق ہی نہ ݙیوے۔ آمین۔ جیڑھا ݙیہدے تاں ہوں کوں اللہ اندھا کرے۔ بس۔ آمین۔ کر سب اساں اللہ دے خزانے توں منگدے ہیں، انشاءاللہ اللہ ݙتی ہے، ݙیسی سہی۔ آمین، آمین۔ ملک محبوب صاحب اچھا عرض کیتے نے، ماشاءاللہ، الحمدللہ، اپݨے رقبے دی۔ جی۔ ݙسے نے، تعارف کروائے نے۔ جی۔ سنگت ساتھ ساری موجود ہے۔ جی۔ قوم وی موجود ہے۔ جی۔ ماشاءاللہ، الحمدللہ، اللہ تعالیٰ انہاں دے کاروبار رزق برکت پاوے۔ آمین۔ ایں رقبے کوں آباد رکھے، انہیں کوں آباد رکھے، خوشیاں ݙکھالے۔ آمین۔ ساݙی تے دعا ہے ہر ویلے 24 گھنٹے اے جیہے دوست، اللہ تعالیٰ انہیں کوں خیر خیریت نال زندہ رکھے۔ آمین، آمین۔ تساں کجھ آکھݨا چاہسو بھائی جان؟ بس سر، ایہو آکھݨا ہے کہ ملک صاحب آہدے پئے ہن شاید اے سیلاب آوݨ نال زمین دے جیڑھا ہے کوئی تبدیلی آ ڳئی ہوسی۔ میݙے اے تاثر ہے ایں بارے چ کہ جتھاں سیلاب اتنا نقصان کر ڳئے، جی۔ تاں اتھاں اے جیڑھا ہے زمین اور جی زرخیزی وچ ٻہوں زیادہ اضافہ تھیا پئے، جتھاں ٻیجاں فصلاں کݨک وغیرہ لڳی پئی ہے۔ تاں امید ہے کہ انہاں دی مکئی وی اتھاں پہلے کول زیادہ ہو سڳے۔ انشاءاللہ، انشاءاللہ۔ ملک صاحب، تساں کجھ آکھݨا چاہسو؟ بس کیا آکھوں، اساں آہدے ہیں ولا سارا باغ بحال تھی ونڄے، نویں آبادی شروع کرݨے پئے ہیں۔ جی۔ انشاءاللہ اللہ سئیں مکئی دا پوٹھا نکلدا پئے۔ جی۔ مکئی لیندے پئے، اللہ اے گھاٹے پچھلے اللہ سئیں ولا ہی پورا کرے۔ آمین۔ استاد جی، تساں کجھ آکھݨا چاہسو؟ جی، ملک صاحب دی مہربانی ہے۔ جی۔ علاقے دے سردار ہن۔ جی۔ اے ساݙے چاچے دے پتر ہن۔ جی۔ تے ٻہوں اچھے بندے ہن، الحمدللہ، اے علاقے دے سردار ہن اور بہت اعلیٰ کوالٹی دے اور اعلیٰ اخلاق دے مالک ہن۔ جی۔ اچھا، ماشاءاللہ، کم کیویں تھیندا پئے؟ کم فائنل تھی چکے ہے، تھیسی؟ جی، کم تقریباً قریب ہے۔ جی۔ تقریباً ادھا ایک گھنٹہ لڳسی باقی فٹنگ دے اتے۔ صحیح۔ کجھ کمپلیٹ تھی ڳئے، کجھ تھیندا ہی پئے۔ جی۔ انشاءاللہ ادھے گھنٹے دے اندر اساں موٹر سٹارٹ کر ݙیسوں انشاءاللہ۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ۔ ٹھیک، ٹھیک۔ باقی ملک صاحب۔ بس اے اکبر صاحب، اے ݙیکھ گݙیاں دا پہلا ݙیکھ پھرنا ہے، پچھوں تیکوں گݙیاں لڳدیاں پئے نظر۔ جی۔ سامݨے گݙیاں ہن۔ جی۔ تے انشاءاللہ اے کم شروع ہے۔ جی۔ ایݙوں ݙیکھ پھرنا ہے پاسے، سائیڈاں تے گݙیاں چلدیاں پئے۔ جی۔ ہاں۔ تے انشاءاللہ اللہ پاک فضل فرمیسی، کرم فرمیسی، رحم فرمیسی، برکت ہی پیسی۔ جی ہاں۔ جیڑھے ویلے اللہ پاک برکت پیندا ہوندے، اللہ دے کوئی خزانے چ کمی نہیں ہوندی۔ جی ہاں۔ انشاءاللہ، انشاءاللہ، اللہ دے حبیب دا صدقہ جھوکاں ول وس ویسی۔ ماشاءاللہ۔ مہربانی اکبر صاحب، تساں ساݙا انٹرویو کیتے، شکریہ۔ جی ہاں۔ اے ہن سئیں سردار ملک محبوب احمد صاحب، ساݙے علاقے دے ماشاءاللہ ٻہوں اچھے آدمی ہن۔ تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے، تے لہذا انہیں دے واسطے اگر کوئی تہاݙی رائے ہووے، انہیں کوں آکھݨ دی خاطر، تاں رائے ضرور ݙیسو کمنٹ اچ۔ تے تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ اڄ دا ولاگ ساݙا ختم تھیندا پئے۔ السلام علیکم۔